بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ وکھری ڳالھ دے نال ممتاز طارق حاضر ہے۔ اڄ جیڑھی تہاکوں وکھری ڳالھ سݨویساں، اینکوں غور اور توجہ نال سݨݨے۔ میݙا مقصد وی ایہو ہوندے، میں کوئی قصہ گو کائنمی، کہاݨی کار کائنمی۔ اے چیزاں ریسرچ کر کے، ڳول کے تہاݙے واسطے آنینداں تاکہ تساں کوئی ڳالھ ایندے وچوں سکھ کراہیں، سدھر ڳئے ہوئے، سنبھل ڳئے ہوئے، تاں بھلا تھی پوسی۔ ڈیو جانسن کلبی، ارسطو اور سکندر اعظم دا ہم عصر، یعنی انہاں دے دور دے وچ، اوندی توکل اور قناعت پسندی اڄ 5000 سال دے بعد وی دنیا واسطے ہک مثال ہے۔ اکھیں کنے اندھا ہے، مگر روشن خیالی اے اتلا کہ اوندیاں ڳالھیں اڄ وی ہک مثال دی حیثیت رکھدن۔ اوندے کولوں ہک کتا ہا، جیڑھا او ڳلی اچ ٹرے پھرے ہا یا کݙہیں ونڄے ہا، او کتا اوندی رہنمائی کریندا ہا، گائیڈنس کریندا ہا۔ ہیں نسبت دے نال اونکوں ڈیو جانسن کلبی آکھیا ڳئے۔ اوندا نظریہ اے ہا کہ اگر حقیقی خوشی پاوݨی ہے تاں دنیاوی ساز و سامان کنے نجات حاصل کرو، ول تہاکوں حقیقی خوشی ملسی۔ او آہدا ساݙا گھر، ٻال ٻچے، شہر، لوک، عزیز، رشتے دار، ریت رواج جیڑھے ہن، اے ساݙی حقیقی خوشی دی راہ دے وچ رکاوٹ ہن۔ جیڑھے ویلے ایہو نظریہ اوندے تے حاوی تھیا، اوں گھر بار چھوڑ کراہیں جنگل دے وچ ونڄ رہݨ پئے ڳیا۔ اچھا، جنگل دے وچ اوں کنے ہک مٹی دا ٹب ہوندا ہا، ہوندے وچ سمدا ہا، ڄنگھاں ٻاہروں لڑکائی پیا ہوندا ہا، تارے ڳݨدا ہا اسمان تے، تارے ڳݨدیں ڳݨدیں نندر آ ویندی ہئی۔ اوندے کولوں ہک مٹی دا پیالہ ہا، جیندے وچ او پاݨی وی پیندا ہا، کوئی خوراک مل ونڄے ہا، اونکوں پلیٹ دے طور تے استعمال کریندا ہا۔ کشا نہ ملے ہا تاں کئی کئی ݙینہہ دے فاقے وی کریندا ہا۔ ہک ݙینہوار سکندر اعظم اوندے کولوں ٹر کے آیا۔ جنگل دے وچ دھپ سکیندا پیا ہا، ستا پیا ہا۔ او کھڑے، اوں آکھیا، یا استاد، میں تیݙی کوئی خدمت کرݨ چاہنداں۔ اوں آکھیا، نہ بابا، نہ، ونڄ۔ جیلے ݙو ترائے دفعہ اصرار کیتے بادشاہ، اوں آکھیا، یار، خواہشیں دا غلام ہک بادشاہ، ہک آزاد شخص دی کیا خدمت کر سڳسی؟ ایویں بے رخی نال آکھیا، ایݙے ہک پاس تھی کھڑ، میݙی دھپ دے اڳوں رکاوٹ بݨیا کھڑیں۔ میکوں اللہ اے نعمت ݙتی ہے، میں اوندی چس چیندا پیاں، میکوں ہیں کنے محروم نہ کر۔ بادشاہ منہ بݨا کریں، پھکا تھی کریں، واپس ٹر پئے۔ ہک بندے پچھے اوں کنے، یار، توں جو جنگل اچ آ کے رہائش رکھی پئی، تیکوں جنگلی جانوریں کنوں ݙر نہیں لڳدا؟ اوں ہک تاریخ ساز جملہ آکھے، اوں آکھے، جانور کݙاہیں وی انسان دا دشمن کائنی، انسان دا دشمن انسان ہے۔ انسان جیڑھے ویلے درندگی تے آ ونڄے، 1000 درندیاں کنوں زیادہ خطرناک ہے۔ ہک آدمی درکدا درکدا آ ڳئے، مبارک ہووے، مبارک ہووے، سکندر اعظم پوری دنیا کوں فتح کر کریں ایتھنز دے ڳلیاں چ ولا آندا پئے۔ اوں ایویں بے اعتنائی، یار، کیا مبارکباد؟ انسان قناعت تے آ ونڄے تے ہک مٹی دا پیالہ تے ہک مٹی دا ٹب اوندے واسطے کافی ہوندا رہندے۔ جے کھوپڑی دے وچ حرص آ ونڄے، ساری دنیا ہی فتح کر گھنے، اوکوں سکون نہیں ملدا، راحت نہیں ملدی۔ ہک ݙینہوار ندی دے کنارے ٻیٹھا ہا، ہک جنگلی جانور آئے، اوں ندی دے اتوں پاݨی پیتے، پاݨی پی کریں ولا پچھوں تے ڳئے پیا۔ دیو جانسن کلبی پیا آہدے کہ تیݙے اتے حیف ہے دیو، ہک جنگل دا جانور قناعت دے وچ تیں کنے بازی گھن ڳئے۔ توں حالی تک ہی پیالے دا محتاج ہیں۔ ہیں کنے نہیں نکل سڳیا۔ پیالے کوں چا تے جو پتھر دے اتے ماریسی، کرچی کرچی تھیا ڳئے۔ ولا او کرچیاں سمیٹ کریں ندی دے وچ وہا ݙتنسی۔ ساݙے لوک جیڑھے ویلے ہک انسان کوں ہک چھوٹا جیہاں گھر، ہک اچھی جیہی چھوٹی یا وݙی گاݙی، ہک موبائل فون یا چند ٻیاں چیزاں زندگی گزارݨ دے وچ کوئی مشکل نہیں آندی، تے کیوں کرپشن کریندے؟ کیوں بے ایمانگی کریندے؟ کیوں پرایا حق کھاندے؟ کیوں رولے مچیندے؟ کیوں دشمنایاں گھندے؟ کیوں کرپشن کریندے؟ بنگلے، زیور، سونا، چاندی، ڈالر، حتیٰ کہ اپݨے جہاز تک گھن گھندے۔ کھپدا، بے ایمانی کریندا، کتے پھیریاں مریندا، کئی طریقے دے نال ناجائز دولت دے انبار کٹھے کریندا۔ ہک ݙینہوار مر کرہیں قبر اچ ونڄ سمدے۔ تے اوہا جیڑھی جائیداد دولت کٹھی کیتی ہس، ہوندے اتے اولاد بھڑݨ شروع تھی ویندی ہے۔ تے ہیں لڑائی دے وچ اولاد اتنی مصروف تھیندی ہے کہ ہوں پیو دی قبر دے اتے فاتحہ دا وقت نہیں ملدا انہاں کوں۔ اڄ دی ہیں ڳالھ کنے کجھ پلے پئی ہووے تاں میݙی ویڈیو کوں لائک کرائے، میݙے چینل کوں سبسکرائب کرو۔ اڳلی ویڈیو تک میکوں اجازت ݙیسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ اللہ حافظ۔